Piştî hatina Daeş bu serdeverên êzdiyan û kuştin û girtina wan bi kom hatiye kirin û krîza darayî li ser Herêma Kurdistanê dom kirî, bûyne hokarên serekî ku Kurdên êzdî bi rêjeka berçav berew Ewropa koç bikin. Li ser evî babetî hawlatiyên êzdî ray û boçonên cuda cuda hene. والله اجبر وضعي بيسا وضعي بيسا وما معاشر نابل بدري يعني امانينا اجبر فيك يعني ما ادري وش مشكلة افن ها شغال هم خراقنا شغال تشتغلنا ما تحالفان كامبانا بني تشتغل فان كامبانينا يعني هاد بني كامبانا افا نا كهرباء نا درافا نا شغلات تشتغلينا برا من نافيك تشا أوروبا مذيها مول الوطني خو بساكنين ومذيها مو حماية خو بكين ومذي شنقالي رزقال بكين وشنقال ملكي باب وبابيرين مايا وآخا مايا وطني مايا مذي أم الشنقالي فقر نمشنا خارج ولا تد غريبة في ذاك ما جانينا وضعنا خوش أفضل عراقنا خوش جوارين ماش ما برين كتوجنين ما برين زلامين ما كشتنش وضعنا خوش شوينا هكاش مرقة ديابا مناتشون كمساعدة ما كربانا مناتشون كدولة مساعدة ما كربانا مناتشون جواد عراقنا يخشوا ودرجنينا من فدر بونا قب حذفان شادرا نتشتكت جاهما أم هموت فقير نتشتكت دس ما ناكابي. Endamekê desteya bilinda bingehê Laleş da taw amarên Kurdên êzdî diyar ket ku piştî karesata Şengalê beref Ewropa çûyne. Her wisa qurbaniyên derya îcew ew kesên tanûket bê seroşîn. سایت نزیکی راستی هتا وگاف که ام چین بجن نیوکا هشتی هتا 9000 ازدی چونش دروا خلال اوه فتره ده و اوا ام چین بجن پنجی صد خلق دورا شنگاری و 5 صد خلق دورین دینا آیا ازدیابتنه اوه کو هتا وگاف که خندقین 375 مروفیت خندقین و جوانا جی یعنی برانبری هندی ویج ماری جی هندا بوین کو هتا وگاف که کس نزانتن یعنی الکیرنا و چاو و چپ سریوان هاتیا Hêt ezanîn ku rojane li Herêma Kurdistanê awarên Şengalê û taybet Kurdên êzdî bi rêjeka berçav berew Ewropa diçin. Her wisa pêşbînî dihête kirin ku havîna ev sale ji mareka here zoriya Kurdên êzdî welatê xwe cih pêlin. Kawa Emer Dengê Emerîka, Deşta Mosul.